أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. يقول الله عز وجل في القرآن الكريم: بسم الله الرحمن الرحيم، وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك علما نافعا وعملا صالحا ورزقا واسعا ودعاء مستجابا. آمين يا رب العالمين وعلى آله وصحبه أجمعين. بارسا مصيب. وأنواع العبادة التي أمر الله بها من الإسلام والإيمان والإحسان، ومنه الدعاء والخوف والرجاء والتوكل والرغبة والرهبة والخشوع والخشية والإنابة والاستعانة والاستعاذة والاستغاثة والذبح والنذر وغير ذلك من أنواع العبادة التي أمر الله بها، كلها لله تعالى. والدليل قوله تعالى: وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. يزن أزيك داروس شو يزن أزيتنس هفتوارا داروس أزيتنس كرانش کیا دروس کر نہ سیتھنس تتھ آیا اس کیا رکاوٹ کیا کام پی تم موجوب ہک نہ اس یم اصول سلاسہ اندر کیا دروس کرت کہیں آز اللہ تعالی سن فضل تو کرم سیت آئے اس بی یہ اصول سلاسہ درس یوتھن دن تاکہ یہ رسال تاکہ کتاب واتنوہن اس اختتامس آج یمی کتاب ہند کتاب اندر بیاخ اک درس اک یت اندر زن اس عبادت اقسام ین آز ایم برا پتمی پھر کرے ایسی یمن کلماتن پیٹ پانون درس اختتام. قال المصنف رحمہ اللہ، قال ابن کثیر رحمہ اللہ: الخالق لہذه الاشیاء هو المستحق للعبادہ. یہ چھو واضح زی یزن خالق چھو ابن کثیر رحمہ اللہ فرماون محمد بن عبدالوہاب رحمہ اللہ پانی کتاب اندر ابن کثیر رحمہ اللہ سند یہ قول یہ تفسیر انان فرماون خالق چھو یمزن عبا یزن خالق چھو سوی حسا چھو حقیقتا عبادت مستحق یمت عبادت اقسام چھو تمن تمام عبادت کن اقسامن ہند مستحق چھو صرف حضرت اللہ جل ذکرہو جل شانہو. یہ چھو واضح کلام. ام پتن چھو مصنف فرماون قال المصنف رحمہ اللہ: وانواع العبادہ التي امر اللہ بها. فرماون ونی حسا چھو عبادت تم اقسام یمن عبادت کن اقسامن ہند حکم حضرت اللہ جل ذکرہو جل شانہو اشکرمت. ام برہ زانو از
غالباً چھ میں عبادت تعریف امبرہ یتن کرمز زی عبادت چھ ونان شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ چھ فرماون اسم جامع یاسا چھ اکھ جامع ناو اسم جامع لکل ما یحب اللہ و یرزاہ من الاقوال الظاہرہ والباطنہ یہ تعریف پر بھی پھر کر میں امی تعریف وضاحت اور آت عبادت اس علماء کرام یعنی عبادت اس اندر گوس آسن یہ تھی آت عبادت اس سوید گوس محبت آسن کران حضرت اللہ جل شانہ اور بے گوس آت عبادت اس اندر آسن صرف حضرت اللہ تبارک و تعالی سن رضا اور اللہ تعالی چھو حقیقتن تیت عبادت اس سوید تمنی اعمالن سے تمنی کامن پیٹ ایسی خوش تی گسان ایسی رج تی روزان یمن عبادتن ہن نشاندی ہی کر اللہ تبارک و تعالی ہن پنی کتاب اندر بے یمن عبادتن ہن نشاندی ہی کر محمد عربی صلی اللہ علیہ وسلم عبادت اس چھ علماء کرام ز قسم کران عبادت کونیت بیاگو عبادت شرعیہ عبادت کونیہ چھوانن اللہ تعالیٰ سنید تم کونی حکم تم تسلیم کرن تم ان برکن جکن یعنی یہ میں مقصد خطر اس اللہ تعالیٰ ہن پہدو چھ کرمیت تیبی طور چھ اخ انسان تم افعال انجام دیوان تم افعال انجام دیوان آت یہ زن یہ عبادت قسم چھو یعنی عبادت کونیہ ایمی نیمبر چھن کہن ایمی نیمبر چھن کہن تھی ایمی عبادت کی قسم نیمبر چھن کہن تھی اور آت اندر چھ ساری ایسی وان ساری انسان یوان ساری انسان یوان اتفانتن زن اللہ تبارک و تعالی شو فرماون پنی کتاب اندر سورہ انبیاء اندر تش فرماوان اللہ تبارک و تعالی ان کل من فی السماوات والارض الا آتی الرحمانی ابدا یعنی اللہ تعالی شو فرماوان زمین تو آسمان اس اندر یتی چھو یتی زمین اس اندر چھو یتی آسمان اس اندر چھو یم چھ ساری حضرت رب العالمین سند بند یم ساری چھ اللہ تبارک و تعالی سند غلام گو یہ آئے کریمہ چھ عام آئے کریمہ یعنی آس اندر چھ ساری یوان ساری انسانیت یوان آس اندر چھ مومن تیوان آس اندر چھ کافر تیوان آس اندر چھ نیخ تیوان آس اندر چھ بد تیوان عبادت کونیہ یزن چھ یعنی آس اندر چھ ساری ایمی نیمبر چھن کہیں رود پت عبادت شرعیہ چھ اللہ تعالیٰ سن یمزن شرعی امر چھ تم دلسان تسلیم کرن اچھوانن اس عبادت شرعیہ اچھوانن اس عبادت یہ عبادت چھ تمن ہند خطر خاص یمزن اللہ تعالی سنز اطاعت اختیار کر بے یمزن سا شریعت قبول کر یہ شریعت حیثائی محمد عربی صلی اللہ علیہ وسلم یوم ایسن تیمی شریعت کیا تیمی شریعت ایسن یوم پیروکار تاوی چھو اللہ تبارک و تعالی فرماون و عباد الرحمن اللہ تبارک و تعالی سن یمزن بند چھو اللہ رحمن سن یمزن بند چھو اللذین یمشون اتنون اللہ تعالی ہن الذين يمشون على الارض هونا على الارض هونا رحمان سن بند ہسا چتیوم یمزن زمین اس پٹ اوجیزی سان انکساری سان پاکان چھ مطلب چھ یمزن زمین اس پٹ تاکبر کران کی ہیں
تکیاز تکبر چھ اللہ تعالی سن صفت یہ بندہ سن خاطر جائز کیا یہ کرے تکبر یہ کرے تکبر بلکہ چھ اسلام تکبر نش منع کران اسلام چھ تکبر نش منع کران اس پز ہر وقت زمین اس پر عزی تو انکساری سان پکن تہ توے چھ محمد عربی صلی اللہ علیہ وسلم فرماون ما تواضع عبد اس تہ بندہ زمین اس پر تواضع عجزی انکساری اختیار چھ کران اللہ تعالی چھ تمن انسان تمن فردن تات قومس چھ اللہ تعالی بلندی عطا کران زمینج خلافت تہ کریکھ عطا زمینس اندر تہ کریکھ بلندی عطا درجاتن اندر تہ کریکھ بلندی عطا اگر یم یوت کال گریمت آسن پست آسن اللہ تعالی چھ تمن شخصن کیا کران عطا بلندی عطا تہ وچھ حضرت موسی علیہ الصلوۃ والسلام حضرت موسی علیہ الصلوۃ والسلام بیو چھ فرعون اس امی زن ظالم سوز تکبر کران سوز دپان ہے مے ہیو تہ آسا کان بادشاہ لوک مائنا مے بغیر بدل کنس رب تم کور تکبر اللہ تعالی ہن زول اللہ تعالی ہن وچھ ون یم ساتن تہ اس تم سن ناو چھ ہوان فرعون سن اور ہر کان چھ امی انگل ام سن ناو ہوان زی یہ سا اس پنہ وقت اخ کافر بادشاہ اخ ظالم بادشاہ ام چھ لوکن پیٹھ ظلم کورمز یہ سا اخ بدبخت بادشاہ ام سن ناو چھ اس کت پاٹھ اصل صفاتو ست نہ ہوان کیا بلکہ بر صفاتو ست تکیاز امو زمین اس پیٹھ کیا کورمز تکبر کران یہ اس تکبر کران اور اللہ تعالی ہن بوجھو تو ام کور اللہ تعالی ہن کور امس ملیا میٹ اللہ تبارک و تعالی ہن واتنو یہ تات حقارت اس واتنو تات سفلا اس واتنو حضرت اللہ تعالی یعنی ایم سن زن ایم ویژن دنیا اندر چار چو اسر لوکن لوکن پانس کن پنس عبادت اس کن اس بلاوان مگر تکبر کرن اللہ تعالی ہن روٹ یہ پنس عذاب اس اندر اللہ تعالی ہن کور امس پٹ پنن قہر مسلط پنن عذاب مسلط تار باوجود حضرت موسی علیہ الصلوۃ والسلام ہم ساتن موسی علیہ الصلوۃ والسلام سن نام مبارک شی ہوان اس چھ بڑ مہذب سان ہوان یمن پٹ درود پران یمن پٹ یمن پٹ یہند رت صفات رت عادات رت پٹ یہن تذکر کران اللہ تعالی ہن کر موسی علیہ الصلوۃ والسلام اس ہارون علیہ الصلوۃ والسلام اس بلندی عطا یست انسان زمین اس پر تکبر چھ کران زن بونی اس بیان کرن بیان کر محمد عربی صلی اللہ علیہ وسلم یست زمین اس پر کیش کران ازی انکساری اختیار اللہ تعالی چھ یمن بلندی عطا کران اللہ تبارک و تعالی فرمایا و عباد الرحمن یم زن اللہ تبارک و تعالی سند بند چھ رحمان سند بند رحمان سن بند تم چھ زمین اس پر عاجزی سان پکان انکساری سان پکان وچھو یہ زن گوڈنیک عبادت قسم چھ کس قسم چھ عبادت کونیہ عبادت کونیہ عبادت کونیہ یہ زن گوڈنیک قسم چھ اتھ یہ چھن اتھ اندر چھن انسان تعریفن لائق کہیں تعریفن لائق کہیں تہ بلکہ تعریف بلکہ تعریف ہم زن ام سن کرنے ین ہا سو گو تم ساتن یم ساتن یہ شرع عبادت تسلیم کرے یم ساتن یہ شرع عبادت انجام دیے یم ساتن یہ اللہ تعالی سن پیروی اللہ تعالی سن یہ زن دین چھ اللہ تعالی سن فرمان اللہ تعالی سن کتاب اختیار کرے یہ پسند کرے اتھ پر عمل کرے بے یوزن وقت کو رسول چھ ات یم زن تم ہت آئی اور سو تسلیم کرے اور یہ تیل قابل تعریف انسان یہ چھ اللہ تعالی اسی مطلوب اللہ تعالی اس نش تو جو چھن کنی زن چھ کان کافر آسن کان کافر یم نے اسلام قبول چھ آسن کرمت کہیں تمس تیل کنی زن کان مصیبت چھ نہ یون کانہ تہ مصیبت یل تمس کن ساتن یون چھ یا کان تکلیف چھ آسن ہا سچ چھ تم ویژن اللہ تبارک و تعالی سن تعریف کران اللہ تعالی سن شکر کران
مگر اصل چھن تم آسان اللہ تعالی سن دین تسلیم کورمت کہین یہ زن شرعی شرعی عبادت سو چھن سو انجام آسان دیوان کہین توے چھن امس ہو عمل فائدہ دیوان کہین ہو عمل فائدہ دیوان کہین یہ زن قونی یہ چھ اچ عبادت مصنف فرماون قال المصنف رحمه الله وانواع العباده وانواع العباده وانواع عبادت سمزن قسم چھ یمن ہنزن اللہ تعالی ہن اسی اللہ تعالی ہن اسی حکم چھ کورمت امر اللہ بها تیکے جی اللہ تعالی ہن چھ اس کرمتی کم موجب پد عبادت خاطر عبادت چھن صرف نمازی یوت کہین آز تام اگر تو عبادت زترہ قسم یا پانچ شک قسم ایس نو بوجھ بین مگر عبادت اس چھ واریا قسم عبادت اس چھ واریا قسم عبادت نماز تی چھ عبادت زکات تی چھ عبادت حج تی چھ عبادت روز تی چھ عبادت یل کنسے اس پرسن چھ عبادت کیا چھ سوچ یمنی کیا چھن اعمالن ہن ناو ونا مگر عبادت اس چھ کیا قسم وانواع العباده عبادت سچ قسم یمن ہن زن اللہ تعالی ہن اسہ حکم چھ دیتمت آگو اسلام گوڈنتھی آگو اسلام گوڈن کوئی قسم چھ اسلام اور اتھے پٹھن چھ ول ایمان مصنف فرماون ایمان تہ چھ عبادت کیو قسمو اندر اور ام پتن مصنف فرماون ول احسان ومنه الدعاء والخوف والرجاء والتوكل والرغبه والرهبه والخشوع والخشيه والانابه والاستعانه والاستعاذه والاستغاثه والذبح والنذر وغير ذلك يمشي عبادتك يا قسم تو شو طالب علم تو پزن يوم عبادتك قسم یاد تھاون بہتر کو يمسو تو یاد تھاون اصل پہ عبادت قسم ام پتن چھ فرماون ذالک من انواع العباده التي امر الله بها یم چھ عبادت قسم یمن ہن زن اللہ تعالی ہن چھ اسہ حکم کورمت و دلیل قوله تعالی ام پتن چھ دلیل دیون وان المساجد لله وان المساجد لله وان المساجد لله مسجد ہسا چھ اللہ تعالی سنز گھر فلا تدعو مع اللہ احدا فلا تدعو مع اللہ احدا مسجد چھ اللہ تعالی سنز گھر اور یمن گھرن اندر گوسن اللہ تعالی ہس بغیر بے کنس ہنز عبادت کرنی بے کنس گوسن اللہ تعالی ہس بغیر بے مسجدن اندر ناد یون دین کہین وچھو یہ بوڑ بار ونو اس ظلم سو گو یہ اللہ تعالی سندس گھرس اندر اگر لوگ اللہ تعالی ہس بغیر بدل کنس ناد آسن دیوان کیس تو چھو وچھن کیا مساجد چھ تم تہ کیا مساجد چھ تم تہ مساجد چھ تمن ناو مسجد چھ تمن لوگ چھ تمن اندر نماز پران مگر نمازو پتہ یم ساتن تم ذکر و اذکار چھ کران یم ساتن تم تسبیحات یا تحلیلات یا تکبیرات ذکر و اذکار تتہ کرنی چھ بہوان اللہ تعالی سن ذکر سوت چھ تم اللہ تعالی سن عبادت تہ سوت سوت چھ تم اللہ تعالی ہس شریک تہ ٹھہراوا اللہ تعالی شریک تہ ٹھہراوا یا وچھو تہ یس یس دائی یس وائز یس مبلغ شرکس کن دعوت دی مساجدن اندر یمن مساجدن متعلق پروردگارن اس فرمومت یم چھ مساجد مین خاطر یم چھ اللہ تعالی سند گھر اور یمن اندر گہ صرف اللہ تعالی سن عبادت کرن اندی کھوت بوڑ بار ظالم کس آس یس زن ات اللہ تعالی سندس گھرس اندر اللہ تعالی سن نعوذ باللہ مخالفت آس کر اللہ تعالی ہس شریک آس ٹھہرا تمن دعاتن پگہ آسک جواب دین ممبرن پٹھ مسو لوکن مساجدن اندر مسو لوکن غلط دعوت دیوان بدعتن ہن دعوت دیوان شرکش دعوت دیوان اتھ اسو پگہ جواب اللہ تعالی چھ فرماون وان المساجد للہ مساجد چھ سارے
اللہ تبارک و تعالی سند گھر اللہ تعالی سند خاطر فلا تدعو پاسم پکاریو تو اللہ تعالی حز بغیر ایت بی تکیس ایت دیو تو دعوت لوکن اللہ تعالی سند توحید اس کو اللہ تعالی حز کن دیو لوکن دعوت زی اللہ تعالی سند عبادت اس کن دی حق دعوت عبادت کی قسم چھ لوکن ونیو ایت لوکن لوک ہشنے حق زی یمن تمام عبادتن ہند عبادت کن اقسامن ہند مستحق چھ صرف حضرت اللہ جل ذکرہ جل شانہ اور مساجد اس زن مساجد اس چھ ونانی ام زن مساجد چھ درامت سجدہ اندر مسجد چھ ونان تات مسجد چھ ونان تات جگہ اس یت اندر زن نماز ایسے ادا یون کرن یت اندر زن اللہ یت پر زن اللہ تعالی اللہ تعالی سند سجدہ ایسے کرن یوان سجدہ ایسے کرن یوان بہرحال یہ کر مصنفن یمن تمام عبادت کن اقسامن بطور دلیل پیش زی یم زن عبادت اقسام چھ یم چھ ساری اللہ تعالی سند خاطر خاص کرن ام پتن فرمو یمو گوڈنیک اکھ یس زن عبادت کیو قسمو اندر سو ہسا چھ اسلام الایمان الاحسان یس زن مشہور حدیث چھ یس زن یمی ناو سید مشہور چھ حدیث جبریل حدیث یت اندر زن یوان چھ حضرت جبریل علیہ الصلات والسلام کا شکل اندر انسان سن شکل اندر رسول رحمت صلی اللہ علیہ وسلم ہنش ام پتن چھ سوال کران ام پتن چھ سوال کران رسول اکرم صلی اللہ علیہ وسلم کاس متعلق اسلام اس متعلق ایمان اس متعلق بے کاس متعلق احسان اس متعلق بے اتھے پٹھن قیامت چن قیامت اس متعلق چ پرسان اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم چ گڈنک یوزن سوال چ گسان تمن سو چ اسلام اس پٹھ گسان مصنف چ گڈن جتن ذکر کران عبادت کو قسم اندر اسلام توے چ سوانان یم زن دین مرتب چ ایم حدیث تل چ علماء کرام اس ایم پتن یہ واضح کران یم زن عبادت اقسام چ کمک عبادت اقسام یا مراتب الدین یم زن دینک مرتب چھ تم چھ ترے دینک مرتب کس چھ دینک مراتب کس چھ اکھ گو اسلام بیاکھ ایمان بیاکھ احسان یمش زن دلیل چھ حدیث جبریل یمش زن دلیل چھ زن مشہور حدیث چھ حدیث جبریل گوڈنک سوال جبریل صاحب پرسن رسول رحمت صلی اللہ علیہ وسلم اسلام اس متعلق ام پتن جواب دیوان رسول رحمت سما ام پتن ایمان اس متعلق سوال گسان اور یتھی سوال ایمان اس متعلق یتھی نشاندہی ایمان اچ کران چھ رسول رحمت سما حضرت جبریل ام پتن ایم نشاندہی ہن ایم تفسیر ایم شرح زن ایمان اس تشریح کران چھ رسول رحمت سما یا اسلام اس تشریح چھ کران حضرت جبریل چھ ام پتن فرماوان ایم تصدیق کرہن تو ہس ونو پوز تو چھ پنس کلام اس اندر پوز تو کرو رز تشریح ہاں یزن تو اسلام اس متعلق ون ایمان اس متعلق ون احسان اس متعلق ون یا چھ حقیقت یہ چھ اسلام یہ چھ ایمان یہ چھ احسان یہ چھ احسان اور مصنف تہ انان گوڈنیتھ یمے یم زن دینک مرتب چھ اکھ گو ایمان بیا گو اسلام ایمان تہ احسان اسلام ایمان تہ احسان ات حدیث یس زن بہ ونان اوسس حدیث جبریل ات چھ امام مسلم پننی کتاب اندر جگہ دیوان اور بروایت حضرت عمر رضی اللہ تعالی عنہ چھ ات حدیثس روایت کران ات حدیثس کات حدیثس حدیث جبریل اور اتھ اندر چھ پتہ یمن ترشونی ایمانک تہ احسانک تہ بیہ کمیک تذکر یوان کرنہ اسلامک تہ تذکر یوان کرنہ